مہرانی دروت سرباتاں پہ بلوچ راج ءَ۔ ما مرچی ما گدان پوڈکاسٹ ءَ گوں بلوچ راج ءِ بزاں بلوچ سیاسی ہسٹری ءِ سرا مرچی ما تران کناں کہ بلوچستان ءِ سیاسی ہسٹری کہ ما بندات کرتگ ات کہ شہ 1920 ءَ تانکہ پدا تا 60 ءَ و تا روچ مروچی ءَ کہ ہما دور ءِ مردماناں یا کہ ہما ذمہ واریں مردم کہ ہما ایکٹیویٹیزانی تہ گون بوتگاں، ہمایاناں ما آرتگ ات و ہمانی جند ءِ زبان ءَ ہبر پرماتگاں یا کہ ہما قصہاں اشکتگاں یا کہ بلوچ سیاسی ہسٹری ءَ را زانگ اور دربرگ لوٹتا۔ گڑا بازیں پارٹی مئے جہد ہمیش کہ ما بازیں پارٹی کہ پدا رندا چہ بی ایس او چہ پد جوڑ بوتگاں، بازیں الائنس کہ جوڑ بوتگاں، بازیں جہد کہ بوتگاں، آ کجام رنگا چہ بوتگاں، چاہے قبائلی بوتگاں یا سیاسی بوتگاں، بلے اگاں آ قومی رنگا ءَ بلوچستان ءِ قومی مفاداتانی ءَ بلوچستان ءِ قوم ءِ ہاتر بوتگاں، گڑا آیاں الم ہما کاراں ڈسکس کناں۔ ہمے وڑا کہ بازیں پارٹیاں چہ بی ایس او سنگت کہ در اتکگ اتاں، جتا جتائیں پارٹیانی تہا جوڑ بوتاں اور بی ایس او چہ بعد یک ہما وژن، یک سوچ کہ ہست ات کہ آزاتی ءِ، گڑا آ پدا عملی شکلے آہت اور تک روچ مروچی ہما مردم بی ایس او یا کہ ہما پارٹی یا کہ پاکستان فیڈریشن ءِ نیمگا شت اور بازیں مردمے بلوچستان ءِ آزادی ءِ نیمگا شتاں۔ گڑا ہما آزادی والانی ہوں جتائیں پارٹیاں اور پارلیمنٹیرین جتائیں پارٹیاں مارا بازیں سنگتاں کلہ کرتا اور گوشتگ کہ شما بازیں سنگتانی کہ آرگ آئے، گڑا ایشانی جاگہ شما فلان تجویز داتگ کہ فلان را بیارے۔ بلے ما تقریباً درہائیں سنگتاناں، درہائیں پارٹیانی چیئرمیناناں ما دعوت داتگاں، چاہے آزادی پسنداں یا کہ پارلیمنٹیریناں، چاہے ما درہینانی چیئرمین، سیکرٹری جنرل اور بی ایس او درہائیں سنگتاناں ما گوشتگاں۔ کجام سنگتے کہ کیت ایں، گڑا الما ما ہمائی زبان ءَ گوں ہمائی دور ہسٹری ءَ ایر کناں۔ مئے مطلب، مئے کار صرف مردماں اسپیس دئیگ ایں۔ ہما گپ کہ ہست بوتگاں ہما دور ءُ وہدانی سرا آیاں تک مروچی عہد ءَ آر کنگ ءُ ریکارڈ کنگی ایں۔ 2007 ءِ زمانگ ءَ کہ بلوچستان ءِ تہا آزادی پسندیں ہما گلاں، تنظیماں یک الائنسے جوڑ کو۔ ہما الائنس ءِ بنیادی مقصد چی اتاں؟ آئی جوڑ کنگ ءِ مول ءُ مراداں ہوار آئی سرجمیں قصہاں گوں مرچی ما گپ کناں۔ مروچی کہ مئے مہمان ایں واجہ صادق رئیسانی بلوچ، کہ صادق رئیسانی بلوچ وت یک ایڈوکیٹے اور بلوچ بار کونسل ءَ گوں ہوار ہمے الائنس ءِ یک سرگرمیں رکنے بوتا اور بلکہ یک اہمیں ذمہ وارے بوتا کہ آ عہدانی تہ بوتا۔ جی، دروت ءُ درہبات واجہ صادق صاحب، شر وش ات گوشاں گدانا۔ منتوار، منتوار سنگت شمس اور تئی کسے گدان ٹی وی ٹیم ءِ منتوار۔ جی صادق صاحب، چون آ، انچو کہ من گوشت کہ مئے آرگ ہمے گپانی راست کنگ کہ تاکہ آؤکیں مئے نسل ءُ اوبادگیں ہمے چیزاں بزاں آئی کرا چہ ثبوتے ریکارڈے بہ بی کہ آ ہما وتی ہسٹری ءَ زانت کرت بکن۔ نوں ما جست کناں کہ ہمو بی این ایف ءِ بارہ ءَ کہ 2007 ءَ بی این ایف کہ جوڑ بو، یک سیاسی الائنسے ءَ، بلے ہما آزادی پسندیں کہ سے پوائنٹانی سرا شما ایر کرتگ ءَ۔ اولی وہ گپ ایش کہ الائنس ءِ پروپوزل کئے ءَ دا، کجام پارٹی ءَ ہمے فیل کو کہ مارا یک الائنسے جوڑ کنگی ایں اور ہما الائنس ءِ ہما سئیں پوائنٹ چی اتاں کہ آیانی سرا اے الائنس ایر کنگ بو؟ جی، منتوار۔ خبر ہمیش ایں کہ بلوچ کہ استے بلوچستان ءِ کہ پنچمی انسرجنسی کہ شروع بوتا، گڑا 2004 ءِ رندا آ کہ بلوچ گل بوتا یا یک عام بلوچ بوتا، ایشرا ذہن ہمے بوتا کہ خواہش بوتا کہ بلوچ اے بزگ ءِ ٹائما، اے سخت ٹائما کہ استے اتحاد و کہ استے یک دومی سرا قربت ءِ مظاہرہ کننت۔ گڑا ایشرا کستے یک سلسلہ تو شروع بوتا، 2007 ءِ پیش ءَ، 2004 ءِ رند ءَ کہ آ کہ بلوچ کستے درد یا بلوچ کستے غم ءَ کستے ایشرا ذہن ءَ بوتا، گڑا آ وقتاً فوقتاً یک دومی سرا نشست کتا۔ اے نشستانی اندر ءَ کستے جلیل ریکی بوتا، کستے سنگت ثنا بوتا، بشیر زیب بوتا، شہید غلام احمد بوتا، او کستے لالا منیر بوتا، او دگہ باز مخلوق کستے یک دومی سرا نندگ، گندگ اور کستے ہمے مسئلہانی حوالہ کستے چے کو۔ اول ہبر ہمیش انت کہ ایشرا وجود کستے، آ خیال، اے خیال کستے بی این ایف کستے واجہ یوسف نسکندی لوگ سرا شروع بوتا، گل محمد لین لیاری سرا۔ 2004 ءِ رند ءَ پنچ بوتا، گڑا ما کل ہمودا شت واجہ سرا مجلس کو۔ گڑا واجہ ہم کستے ایشرا کستے یک خواہش بوتا کہ بلوچ کستے یک دومی ءَ کستے نزدیکی کنت۔ گڑا ما ہمودا محسوس کتا سنگت کل کہ بابا اے وڑ ءَ کستے، اے حوالہ ءَ کستے منا کار کنگی اے۔ گڑا ما کار شروع کو، مگر بی این ایف آ جوڑ نہ بوتا۔ ایشر اندر اے بوتا کہ منی فرسٹ کستے یک عید آتکا، گڑا اے مخلوق کہ گار بوتا، گرفتار بوتا، ایشر واسطہ آ سیاہ روچ کے حوالہ یک کستے ما پارٹی کستے کل یک دومی سرا انڈرسٹینڈنگ اے کو۔ گڑا یک پمفلیٹ کشتہ، مگر آ پارٹیانی جدا جدا نام بوتا۔ گڑا اے کستے ہمے سلسلہ کستے شروع بوتا۔ گڑا آئی رندا میر قادر ءِ لوگ ءَ کستے، مرحوم ءِ ہمودا کستے یک نشست بوتا، مئے لوگ ءَ بوتا۔ او کستے کراچی ءَ گڑا کستے فائنل، کراچی ءَ کستے ایشرا اعلان بوتا بلوچستان نیشنل فرنٹ ءِ۔ گڑا اے پیش ءَ کستے 2 سال ما کستے سنگت کل کار کتا۔ گڑا ہمے سنگت جی۔ شما چی نکات چی اتاں؟ کجام بنیادانی سرا شما چنچو پارٹی شی تہا ہوارا؟ مطلب کجام کجام پارٹی آتکگ اتاں اور سئیں نکاتانی سرا کہ ایشی ایر بوتگ الائنس، گڑا ہمے سئیں ٹک یا نکات پوائنٹ چی اتاں؟ واجہ ایشر اندر کستے شش پارٹی بوتا، مگر ایشن کہ دو دگہ بلوچ خواتین پینل آ ٹائم کہ بوتا، انجمن مری اتحاد، ایشرا مئے اتحادی بوتا، مگر فرنٹ اندر نہ بوتا۔ فرنٹ اندر کستے بلوچ national movement, Baloch Republican party, B S O آزاد، بلوچ وطن موومنٹ، بلوچ رائٹس کونسل اور بلوچ بار ایسوسیشن بوتا۔ اور ہمے چے ءَ کستے منا سئے پوائنٹ، اہم سئے پوائنٹ ءَ کستے ما اینڈ، یک تو آزادی، کستے آزادی مئے کستے ٹارگٹ اے، دومی ایشن کہ غیر پارلیمانی سیاست اے، چکرس کستے گل یک دومی ءَ کستے ہوار بیگ ءَ غیر پارلیمانی سیاست، یعنی پارلیمانی سیاست ءِ سرا مئے ہچ کار نیست۔ اور سیمی ایشن کہ بلوچستان اندر ءَ سرفیس یا کستے آزادی کی تحریک اے کستے کلانی کستے منا حمایت کنگی، خاص کر سرمچارانی۔ اور ہمے حوالہ کستے اس مین پوائنٹ ہمے بوتا، ہمے حوالہ منی کستے اے انڈرسٹینڈنگ بوتا اور ایشرا کستے واجہ شہید غلام احمد بلوچ کستے سر کوشش باز کتا۔ او کستے وتی کستے مطلب منا جوان گیرے، ایشرا یک پاد کستے مکران بوتا، یک کراچی ءَ، یک شال ءَ، اکرس محنت کو، اے کل سنگت محنت کو، مگر آئی کستے آ خلوص، آئی کستے چے محنت، آ واقعی کستے یک بلوچ قوم واسطہ یک مزن چے بوتا اور بلوچ قوم درد ایشرا دل ءَ باز سخت شدت سرا بوتا اور باز کار کو، اے کل سنگت کار کو، اے نہ کہ مگر اے خیال کہ پختگی داتا گڑا شہید غلام احمد بلوچ داتا۔ بی این ایف ءِ گرا۔ جی، صادق صاحب، شما گپ ءَ ات کہ اے شش پارٹی بوتگ اتاں شمئے بلوچ نیشنل فرنٹ ءِ تہا۔ گڑا ہما بلوچ وومن انی تو نام گپتگ ات کہ وومن فورم بوتا یا چش، آیانی شمئے حمایتی کار کرتا، بلے الائنس ءِ تہا گون نہ بوتگاں گوں۔ اے تئی گپ چی مقصد تئی ایشی؟ بلوچ نیشنل فرنٹ کہ استے، اے شش تنظیم بوتا، مگر ایشن کہ انجمن مری اتحاد اور بلوچ خواتین پینل آ وقت کہ استے مئے ہمراہ بوتا، ہر پروگرام کہ استے کمک کتا، مئے ہمراہ بوتا، احتجاج اگر بوتا، چے ہم بوتا، انجمن مری اتحاد اور کہ استے بلوچ خواتین پینل کہ استے بی این ایف سرا انڈرسٹینڈنگ بوتا۔ گڑا ایش دور تو گوشگ ءَ ات کہ شما سے پوائنٹانی سر اتحاد کرتا نا؟ اتحاد ہمیں سے پوائنٹانی سر بوت۔ یکی ایش کہ پارلیمانی سیاست، یعنی غیر پارلیمانی سیاست ءِ حمایت کنگی نہیں۔ اور دومی شما گوشگ ءَ ات کہ سرمچارانی آزادی، سرمچارانی کمک کنگ و حمایت کنگ، سیمی آزاد بلوچستان ءِ حمایت کنگ۔ گڑا یک اسٹیٹ ءِ تہا نندگ و سرفیس ءِ تہا اے وڑیں سلوگن یا کہ اے وڑیں کارے ءَ را اعلاناً سپورٹ کنگ، اے چو سک مشکلیں کارے نہ، آ ٹیم ءَ شما محسوس نہ کو کہ ایشی فیوچر چو، شما چی سرپد بے کہ سرفیس ءَ آ دوران ءَ مطلب اے کسے فیصلہ کرتگ ءَ، گڑا اے چو ناممکنیں کارے نہ، شما سرپد نہ بوت کہ اے ناممکنیں کارے کہ شما پاکستان ءِ تہا خاص کر۔ جی، جی، گند، واجہ ہبر ہمیش انت کہ ہر شے کہ استی، مشکلات ضرور استی، مگر ناممکن نہ۔ مئے مقصد ہمے بوتا کہ بلوچ قوم ءَ کہ استی، بلوچ راج ءَ ایجوکیٹ کناں، ایشرا کہ استی آ شعوری طور ءَ کہ استی، چے کہ استی ضرورت ءَ کہ استی، چے احساس دلائینی کہ مئے اے وقت ءَ کہ استی ضرورت چے۔ اور دومی ہبر ایش انت کہ آزادی واسطہ کہ استی آ ہر فورم استعمال بی۔ او اے کستے یک قسم یک مجموعہ ہے۔ ایشرا کس انکار کرت نہ کنا۔ اور دومی ایش انت کہ بعض اوقات گند مئے بلوچ سیاست اندر بعض اوقات ٹیکنیکلٹیز ہم آتکا، ٹیکنیکلی طریقہ کستے ایشرا کستے تو چے کن۔ مگر یک خبر ایش انت کہ ریاست کستے تو کہ چیلنج کنے، گڑا اے نہ کہ تو اسمبلی ہم روے اور کستے آزادی ہم کستے تو حمایت کنے۔ منی خیال اے کستے گڑا مئے واسطہ یک چیلنج بوتا بلوچ نیشنل فرنٹ کہ مخلوق ء کستے صحیح راہ نشان دئیگی کہ ضرورت چے پیمانہ، چے ایشرا ضرورت پیمانہ چے، اور بلوچ قوم ء کستے ایجوکیٹ تو چے حساب ء کنے۔ بالکل یہ یک نوکے یک طریقہ کار بوتا، مگر واضح اور ایشر اندر ہچ مصلحت اور ہچ کستے ٹیکنیکلٹیز ہچ نہ گا، یک صاف رائے بوتا۔ اور ہمے وجہ گوشی کہ آزادی راہ ایشرا باید مئے کستے ضمیر، مئے کستے نیت، مئے کستے دماغی طور مئے کستے ہر شے صفا بی تاکہ اے کار مئے کستے دیم رو اور ما کستے کامیابی سرا وتی منزل سر بی۔ اے مزن یک چیلنج بوتا اور اے سنگت کستے کل اے چیلنج قبول کو اور ایشرا واسطہ کار کو۔ اور تو یک صحیح ہبر گوشتا کہ باز سخت حالت، مگر بلوچ نیشنل فرنٹ آ وقت وتی طاقت کستے نشان داتا اور کستے مختلف بلوچستان مختلف جاگہ سریام سرفیس بوتا، مختلف سرفیس پارٹیز بوتا۔ گڑا آ کستے مکران، جالوان، ساروان، رخشان، مختلف شہرانی اندر کستے مختلف جلسہ کو اور مخلوق کستے چے، مخلوق ہم کستے ہمیں بلوچ نیشنل فرنٹ کستے باز مجموعی طور باز حمایت کتا اور آ ٹائم کستے مخلوق کستے ہر طرح کستے بلوچ نیشنل فرنٹ سرا چے یکجا بوتا۔ جی۔ ہاں، اگر تو چونا بچارے کہ اسٹوڈنٹ بی ایس او فرض کریں کہ اسٹوڈنٹس آرگنائزیشن ہے، تو اے مطلب شما یک گوں مطلب لاء ء تعلق داری، شما بار کونسل ء مردمے۔ نوں پدا آ مردم کہ کوہاں نشتگاں، یعنی کہ عسکری تنظیماں، تپنگ والایاں، آ جنگ کنگایاں گوں ریاست ء، آ ریاست ء جند ء، یعنی کہ ریاست وتی زمین ء ریاست ء پچ گرگ لوٹگایاں نا، آزاد کنگ لوٹگایاں، پاکستانی یعنی چماں آ گوشاں مئے پاکستان ء پروشگایاں۔ گڑا اے وڑیں مطلب حالتانی تہا چون برداشت کن؟ پدا پاکستان چو جمہوری ملکے نہ نا، دگہ ملکے بوتیں، اٹس اوکے نا کہ تو اسمبلی ء تو وتی آزادی ء گپ ء جناں، بلے پاکستان ء تہا پدا اے وڑ کنگ، ایشی چو نقصانات گیشتر بوتاں، فائدہ گیشتر بوتاں شمئے چماں؟ مئے خیال گند یک تاریخی تسلسل ء، ہر شے کستے آ ریکارڈ ء۔ یک قوم کہ اتحاد و اتفاق اندر بی، گڑا کستے آ ایشرا کستے تاہم ریاست بی دنیا اندرا، تا قوم بی، ایشرا کستے نقصان ضرور بی، ایشرا کس انکار کرت نہ کنا۔ تو ہمیں دورانیہ تو کاؤنٹ کن، ایشرا تاریخ گند کہ تا ٹائم کہ بلوچ نیشنل فرنٹ کستے بوتا، نقصان ضرور بوتا، مگر مخلوق کستے آ ایشرا حمایت ہم کو اور کل کر کستے وتی اظہار کتا اور کستے بعض موقع کستے بعض اوقات ہمودا ما وت مئے سنگت کل ہمو پریس کلب اندرا، بی این ایم، بلوچ رائٹس کونسل یا کستے بلوچ وطن موومنٹ اعلان سرعام کستے وتی کستے ہمیں ایجنڈا کستے یا ہمیں پروگرام کستے ما ڈسکس کتا۔ یعنی مخلوق کستے آ خوف کستے آ خوف سرا کستے باز چے بوتا۔ اور جلسانی اندرا ریلی کشتا، کل جاگہ کستے آزاد بلوچستان حوالہ کستے مخلوق کار کو اور کستے مخلوق ایجوکیٹ بوتا۔ مگر بدبختی تو گند آئی رند کستے ما نااتفاق بوتا اور کستے ریاست پاکستان عام کستے دیستا کہ یعنی نااتفاقی کنڈا شتا، گڑا آ نقصانات کستے گیشتر بوتا، زیادہ بوتا۔ نقصان پیش ہم بوتا، پچے آزادی راہ ایشرا کس انکار کرت نہ کنا۔ مگر من کہ بے اتفاق مئے مخلوق یا کہ ذمہ دار پارٹیز بوتا، نااتفاقی کنڈا شتا، گڑا ریاست ہم کستے منا باز تاوان داتا، باز نقصان داتا۔ گڑا اے یک ہمیں وجہ ہے۔ نی واپس مروچی اے وقت ہر مردم، ہر بلوچ ہمیں سوچ کننتے، ہمیں خیال کننتے کہ بھائی اے وقت کستے یک اصولی کستے، اصول سرا کستے یک اتحاد سخت شدت سرا ضرورت ہے بلوچ قوم۔ بی تبی اگر ما واپس اتفاق کے کنڈا رو، اتحاد کنڈا رو، واپس مئے کستے بزگی یا مئے کستے یا پریشانی یا مئے کستے اے چے شاید کم بی۔ اتحاد اتفاق اگر بی۔ اے چہ ہمے اتحاد و اتفاقانی چونا اتحاد و اتفاق سرا، ایشی ءَ ما پیسرا چو سنگتاں ڈسکس کرتگ کہ ما باید یک سیریز انچی بکناں کہ بلوچانی ہمے کہ قوم دوست پارٹی وترا گوشنت، قوم دوست پارٹی آں، تو یک پینل انچیں ڈسکشن بی، یک گروپ ڈسکشن بی کہ اتحاد دوئیں درائیں قومانی تہا لازم نہیں کہ ببن نا، بازیں دنیا تہا تو چارے لازم نہیں کہ ہر قوم یک وڑ اتحاد ببن، بلے ہما انتشارانی وجہ چی آں، اے مارا ڈائگنوز کنگی آں کہ ما انتشار پرچہ بوگا آں نا، پدا انتشار میں ہمے رنگا آتگاں کہ ما یکی دومی دشمنی شکل آتگاں، یکی دومی نندگ و گپے جنگ واسطہ تیار نہیں گوں۔ اور ما بالکل ہمے یک پاکستانی مائنڈ سیٹ ما مدام گوشتگ کہ مئے ذہن ءَ ایر بوتگ کہ دومی گپ ءَ فیصلہ پیسر ءَ کرتا کہ ما اے گپ ءَ نہ مناں۔ نوں مئے اے گپانی منی مول و مراد ہمیش ایں، اے پروگرامانی کنگ ءِ مقصد ہمیش ایں، خاص کر پرشت و پروش کہ بوتگ اتاں بی ایس او ءِ تہا 67 ءَ چہ بگر پدا ایٹیز ءِ زمانگ ءَ پدا پارٹیانی تہا انچوش کہ سنگل پارٹی ءِ جوڑ کنگ ءِ دوران ات، پدا ہمیش مئے بی این ایف ءِ بوت۔ نوں اے دوران ءَ ایشانی وجہ چی آں؟ مطلب، ہما انتشار شہ کجا اتکگ؟ نوں ہمیشہ ما درگیجگ لوٹاں۔ نوں بار کونسل ءِ رول چی ات شما اودا؟ گند، بلوچ بار ایسوسی ایشن ءِ وجود ہمے 2004 آتکا، مئے ہمیشہ کستے بلوچ کستے قوم ءَ ہمے چے بوتا کہ مئے، ما کستے دیری سرا آگاہ بی، ہر شے بیداری او کستے چے و دیر سرا بی۔ پیش ہمے دا کستے ہمے بارانی اندر ءَ کستے سیٹلر بوتا اور چے آ مئے کستے مخلوق سرا حکمرانی کتا، وتی مخلوق ءَ کستے فائدہ داتا، وتی کستے ذاتی کستے آ چے یا کستے چے۔ گڈا بلوچ وکلا محسوس کتا کہ بابا اے رنگ نہ بی۔ جوان بلوچستان اندر ءَ کستے نسل کشی یا کستے ظلم بوتا، آ کستے ہچ رول ادا نہ کتا، یک خبر کستے آ کستے چے نہ کو۔ گڑا ہمے وجہ کستے مئے بلوچ وکلا کستے محسوس کتا کہ اے مئے ضرورت ہے، گڑا بلوچ بار کستے وجود آتکا، گڑا بلوچ بار ہمے کار بوتا، اے وتی مخلوق ءَ سپورٹ کنگ، یا کدی کجا بلوچستان اندر ءَ یک ظلم یا زیاتی بوتا، اے شر ءَ کستے واسطہ وتی کستے آواز ءَ کستے چست کناں، گڑا مئے کوشش ہمے بوتا۔ جی صادق صاحب، چوناہا ایشی جوڑ بوگ ءِ سرا یا کہ ایشانی گپانی سرا ما کمو گپ جا، بلے انگتاں یک دو جستاں شمارا انتر کناں، پدا یک جستی پیسر من چو گوں انتشارانی وجہ چے۔ نوں ہمے دوران کہ بی این ایف ءَ یک بیانے داتگ کہ ما، مطلب، ہیر بیار مری ءَ را ڈنی ملکانی نمائندہ گوشے یا سفیر گوشے انچینے کناں۔ پدا ایشی پشت ءَ چے منی خیال ءَ براہمدگ ءَ یک بیانے داتگ کہ آئی اعتراضات ہست اتاں لہتے سنگتانی، گڑا ہمے اعتراضاتانی وجہ چی اتاں اور اعتراضاتانا اور نام کہ بی این ایف ءِ جند ءَ مطلب سلیکٹ کرتگ ءَ، آئی وجوہات چی اتاں کہ پرچہ ہیر بیار کرتگ ءَ اور دومی وجوہات چی اتاں کہ پرچہ اشاں اعتراض کرتگ ءَ؟ ادا سئے سوال آتکا۔ یک پیش ءَ کستے پچے مئے کستے اتحاد و اتفاق پرشی، ما اتحاد کنڈ رو پچے چے وجوہات تے؟ وجوہات واجہ ہمیش انت کہ ما پسند، ناپسند اور کستے اختیار، اختیار کستے مئے بلوچ سیاست ءَ تو گند کم ءَ باز کس اختیار آتکا، آ کستے گڑا کستے، آ کستے وتا، کستے وتی حالت ءَ تبدیل کنا، وتی اپوزیشن ءَ تبدیل کنا۔ گڑا ہمے ہم مئے واسطہ کستے چے سیمی ایشیں عدم برداشت۔ مثال، عدم برداشت ایشیں اگر مجموعی طور ءَ منا جوان گیرے، شہید غلام محمد ءَ باز کستے آ ٹائم بلوچ نیشنل موومنٹ ءِ سنگت گوشتہ کہ تو بی این ایف ءَ ٹائم دے، آ گوشتہ کہ بھائی بی این ایف یا بی این ایم یک شے، خالی نام ءَ کمے باز فرق استے، مگر پروگرام یکے، منزل یکے، گڑا مئے فرض اے، اے ٹائم کستے کار ءِ ضرورت اے۔ منا اے نہ گندگی کہ کار کستے بی این ایم کنگا، اے کار کستے بلوچ بار کنگا، اے بس مجموعی طور ءَ کستے قوم ءَ فائدہ رسی۔ گڑا آ کستے عملی طور ءَ کستے آ ایشرا مظاہرہ کستے شہید غلام احمد کو۔ یک۔ دومی کستے تو یک سوال کتا کہ بی این ایف کستے آ ٹائم کستے واجہ ہیربیار ءَ کستے چی، ہمے سفیر ءِ حساب ءَ، اے بالکل یک حقیقت اے۔ ایشر اندر ءَ کستے واجہ ہچ خواہش نہ بوتا۔ اے کستے مئے پارٹیانی خواہش بوتا۔ بلوچ نیشنل فرنٹ اے۔ آ کستے یک میٹنگ اے دوران ءَ، سوری، تئی گپ ءَ را کاٹ کنیں صادق صاحب، اے دوران ءَ ایف بی ایم جوڑ نہ بوتگا۔ تو کجام پارٹی ءَ اتئے؟ تو بار کونسل ءَ اتئے یا دگہ سیاسی پارٹی ءِ تہا است اتئے گوں؟ مطلب بلوچ بار کونسل شو جوڑ کرتگ، ایشی ءَ چہ ابید؟ او، او، اے ٹائم بی این ایف بوتا، واجہ کستے، ہمے سفیری حساب ءَ، اے ٹائم کستے بی این ایف وجود بوتا۔ بی این ایف بوتا، تئی بی این ایف ءِ تہا جتائیں پارٹیانی مردم بوتگ۔ فرض کن چیئرمین بوتا غلام محمد، آ بی این ایم ءِ بوتا، یا بی ایس او آزاد بوتا، تئی من جستاں، تو بلوچ بار کونسل ءَ چہ ابید دگہ پارٹی ءِ تہ بوتگ ئے، بی این ایم ءِ تہا یا دگہ پارٹی ءِ تہا؟ نہ، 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 نہ۔ ما بلوچ بار ءِ کستے چیا، نمائندگی ءَ چیا کو۔ جی، جی، شر، ما ہمے کلیئر کو۔ ہمے حوالہ۔ جی، جی، جی۔ تو گند گڑا ہمے مجموعی طور ءَ کل پارٹی آتکا، ہمے ایجنڈا ءِ اندر شامل بوتا۔ اور ایشرا کستے بحث بوتا، گڑا کستے نی ما اے ٹائم کستے مناسب نہ، کم باز مخلوق ہمو کنڈ ءَ، گڑا ایشرا نام ما کستے چے نہ کناں، مگر ایشیں کہ باز کستے ایکو پلو آتکا یا کستے نی محفوظ جاگہ ءَ، گڑا ایشرا ما نام ضرور گری۔ گند، بلوچ بار ءِ کستے کنڈ ءَ ما بوتا میٹنگ ءَ۔ اور کستے چہ بی این ایم ءِ کنڈ ءَ کستے ڈاکٹر دین محمد بوتا، عصا ظفر بوتا، اور کستے بلوچ ریپبلکن پارٹی ءِ کستے چہ ڈاکٹر بشیر اور کستے حاجی انور صاحب ایڈوکیٹ، اور بلوچ وطن موومنٹ ءِ کستے قادر بلوچ بوتا، ہمے رنگا کستے بلوچ رائٹس کونسل ءِ مرحوم فتح اور یک دگہ سنگت بوتا۔ گڑا اے کل کستے مشترکہ طور ءَ فیصلہ کو، مشترکہ طور ءَ فیصلہ کو کہ بابا، ڈنی ملک ءَ کستے سنگت ہیربیار کستے، آ یک کستے ذمہ دار مردمے، گڑا ایشرا منا سخت ضرورت ہے کہ آ ڈنی کستے سسٹم ءَ سنبھال کنا، اور دومی ادا کستے دگہ مخلوق کستے سیاسی پارٹی یا دگہ اے کستے وتی حساب ءَ کستے آ انڈرسٹینڈنگ ءِ اندر ءَ کل کستے آ شے ءَ کستے ایگری کتا۔ بی این ایم متفقہ فیصلہ، سوری، بی این ایم بوتا، بی این ایم بوتا۔ نہ، بی این ایف ءِ مطلب متفقہ فیصلہ ہمیشہ ادارہی، من ہمے جستایاں۔ جی، جی۔ ہاں، وہ متفقہ فیصلہ بوتا کہ واجہ ہیربیار کستے، ڈنی ءَ کستے، مئے کستے یک قسم سفیر ہے، بلوچ قوم سفیر ہے۔ تو اے کستے، ایشرا کس انکار نہ کنا، مگر بعض اوقات گند، بعض شے افسوس ہم بی۔ ما اے گوشی کہ بھائی حقیقت ما کستے تسلیم کنا۔ ما پچے حقیقت ءَ ترسی نہ؟ مروچی ہمو مخلوق کستے ہمو میٹنگ ءَ بوتا، کستے اے بارہ ءَ ہبر نہ کنا۔ ما یک بلوچے، مئے یک میارے، اگر کس حقیقت پسندی کنا ہم باید ما ایشرا کستے منی، اگر کس گمراہی کنا یا دروغ بند کنا، ایشرا ہم باید کستے چے کنا۔ مگر ایشرا یک حقیقت است، باز تنظیمانی اندر گروہ است، آ کستے اے پازیٹیو عمل نہ منی۔ گڑا اے منا جوان گیرے کہ ایشرا کستے واجہ براہمدغ ہم کستے چے بوتا، کل کستے ایشرا کستے کس مخالفت نہ کو۔ مگر تنظیمانی اندر ہمے رنگا یک ہست مخلوق کہ آ کستے بعض اوقات ہمے رنگا فیصلہ کستے آ کنفیوژن پیدا کنا اور کستے چے کنا۔ تو ہمے رنگا بی ایس او اندر یک حلقہ بوتا۔ آ کستے ہمے رنگا حرکت کو اور کستے بیت تبی شاید ہمے بلوچ ریپبلکن پارٹی، مگر ذمہ دار کستے آ ٹائم کل ایکسپٹ کو تا ایشے۔ پدا براہمدگ بیان داتگ ات؟ منی خیال بلوچ ریپبلکن پارٹی کستے بیان آتکا، مگر براہمدگ بیان نہ آتکا، پارٹی کنڈ سر آتکا، اے پارٹی بیان کئے داتا؟ گڑا خیر ایشرا ہم چے نہ بوتا۔ بی ایس او ایک منی خیال یک ہمے رنگا چے بوتا۔ گند 2010 اس کا میٹنگ بوتا، ایشرا کستے اعلان بوتا، اخبار اندر آتکا، کس ہبر نہ کو۔ آئی رندا کم وقت رندا کستے ہبر شروع بوتا کہ بابا اے چے نہ اور کستے فلانہ اور ایش نہ، مگر اے حقیقت ہے، کل پارٹی کستے شے متفق بوتا اور واجہ ہیربیار کستے ڈن سفیر مقرر کو۔ بلے ایشی ءَ چہ ابید دگہ یک گپے کہ براہمدگی گوشگ ءَ اتکگ ہمیش کہ ایشن پارٹی ءِ تھرو ءَ چہ یہ بیان داتگ مخالفت ءِ شروع اعتراض ءِ۔ تو دومی نیمگ ءَ یک دگہ گپے ہستیں کہ بی این ایم ءِ نیمگ ءَ یا بی این ایم ءِ تہا چہ واجہ عصا ظفر ہم اوشتگ ءُ اختر مینگل ءَ ملاقات کرتگ ءُ آ ملاقات ءِ نوعیت چی بوتگ؟ گند ایشرا کستے کہ ہر ٹائم کستے شہید غلام محمد بلوچ کہ شہادت رند کستے عصا ظفر کہ اختر مینگل سر ملاقات کو، ایشرا کستے سنگت بازا کستے تحفظات بوتا کہ تو پچے شتا۔ اگر تو شتا، گڑا باید دومی سنگت ہم کستے تو اعتماد زور۔ اے ملاقات شہید بوگ چہ رند ات، اے دوران عصا ظفر چیئرمین ات۔ بحیثیت چیئرمین، اوکے، جی۔ جی، جی۔ اے کستے شہید غلام محمد رندا۔ گند آ ٹائم کہ حیات بوتا شہید غلام محمد، ہر کار کستے آ وتی وڑا برابر کستے شتا۔ آئی کستے شہادت رندا ہر کس وتی وڑا بوتا۔ گڑا وتی وڑا فیصلہ کو، وتی وڑا کستے چے۔ منا جوان گیرے کہ یک مئے ڈسپلن بوتا کہ ما ہر معاملہ کستے، ہر پارٹی سرا کستے یک دومی ءَ نشستے اور یک دومی ءَ رضامندی سرا بعض اوقات اسٹیٹمنٹ جاری کتا، بلوچ نیشنل فرنٹ ءِ حوالہ۔ منا جوان گیرے یک بیان آتکا، اے کستے وڈ وسائل حوالہ۔ گڑا ایشی اندر کستے نیشنل پارٹی مردم ہم کستے ہمودا نال اندر کستے اور کستے چے بی این پی ہم۔ تو گڑا کستے بلوچ نیشنل فرنٹ یک بیان داتا۔ گڑا منا جوان گیرے بی این ایم کنڈ سرا کستے واجہ یوسف کستے دیم کو اور کستے یک ہمیں کہ بابا اے بیان آتکا ایشرا کستے مئے تعلق نہ اے۔ اے رند اے بی این ایم ءَ داتگا ایشی پدا۔ اچھا، ہمے بیان ہے یا دگرے کہ یکے استت کہ اختر مینگلی خلاف ءَ بی این ایف ءَ یک بیانے داتگا، پدا براہمدگ ءَ اعتراض کرتگ ات، منی خیال ءَ۔ آیا براہمدگ ءَ کرتگا یا کہ بی این ایم ءَ کرتگا؟ نہ، نہ، بی این ایم ءِ کنڈ ءَ واجہ یوسف ءِ کستے یک بیان آتکا، بی این ایم ءِ کنڈ ءِ سرا، اے ریکارڈ ہے، نی مئے کرا اے نیست، مگر آ ٹائم مخلوق ءَ کل ءَ معلوم ہے، ما وت اخبارانی اندر ءَ دیستا۔ اے بی این ایف ءِ ہمے مردم یک جستے من تر پیسر کنگی ہم آ ٹائم بزن ذہن ءَ نیات۔ خیر، یک جستے شک کہ ہمے ٹائم کہ بی این ایف ءَ وتی الائنس سر جوڑ کو، گڑا ہنی پچے اے مسئلہ رندا پیدا بوتاں کہ اودا براہمدگی پارٹی ءَ اے اعتراض کو، ڈنی ملکانی نمائندگی حوالے ءَ، ادا پدا اختر مینگلی بیان ءِ سرا، مطلب خلاف بیان کہ داتگ، ادا بی این ایم ءَ اشموشی اعتراض کرتا۔ گڑا ہما کرائٹیریا چی بوتگاں کہ ما یک پارٹی ءَ را زوراں اور اے پارٹی بی این ایم ءَ اہمیں کہ ہمانی سرا کہ باؤنڈ کنت پارٹی ءَ را، گڑا پیسر اے چیز ڈسکس نہ بوتگاں، یک چوشیں یک ڈھانچہ، یک میکانزم ایر نہ بوتا۔ ڈیکورم ضرور بوتا، ڈھانچہ ضرور بوتا، مگر آ ڈھانچہ کستے شہید غلام محمد رند کستے، آ ڈھانچہ کستے ڈسپرس بوتا۔ ہر کس وتی کستے مرضی ءَ۔ ما سنگت باز کوشش کتا کہ بابا اے وڑ کستے یک دومی سرا کستے، یک دومی اگر ما یک فیصلہ کنا، ما شپ ءَ یک فیصلہ کنا کل پارٹیز، باندا کستے صوب ءَ اے پچے کستے ما ایشرا نہ منی۔ گڑا بوتا ہمے رنگ کستے مئے ناپوئی گوش یا کستے چے ضرور بوتا اور ایشرا کستے نقصان فرنٹ ہم بوتا اور مئے کستے بلوچ راج اور قوم ہم بوتا۔ ہمے رنگ کہ ما یک پیش قدمی کتا کستے ہواری سرا اور دومی روچ ہمے ہواری مخلوق وتی وڑ کستے بیان داتا اور چے کو۔ اے یک حقیقت ہے گند۔ مئے چونش؟ جی۔ جی، تو تی گپ جنگ تے۔ ما ہمے گوشی نا گند، اے کستے 2009 ءِ رند گپے، وسائل، بلوچ وسائل کستے گند، اگر ما مروچی بلوچ پارلیمانی پارٹیز گوشی کہ بھئی بلوچستان ساحل و وسائل یا بلوچستان، اے شرا وتی یک ایجنڈا ہے۔ مگر کہ وسائل ءِ ہبر بی، گڑا آ چاہے وڈ ءَ بی، چاہے آ کوہلو ءَ بی، آ کستے چاغی ءَ بی، آ کستے تفتان ءَ بی، آ کستے مغربی، مقبوضہ مغربی بلوچستان ءَ بی، اے کستے بلوچ وسائل ءِ، اے کستے مجموعی بلوچ وسائل ءِ، ایشرا کستے کس اختیار نیست کہ آ کستے ڈنی مخلوق ءَ اور وتی کستے آ مخلوق ءَ کستے اے سنگ ءَ کستے دئے اور ایشرا کستے کراچی ارزان ءَ کستے بہا کن۔ اے بلوچ وسائل ءِ اور ایشرا واسطہ کستے باید اے ما مشترکہ کوشش کناں۔ نواب خیر بخش مری صاحب کستے آ یا سنگت ہیربیار ءِ یا دگہ مخلوق ءِ کوہلو ءِ آ گوشی کہ بھئی اے بلوچ وسائل ءِ، مروچی ہم کوشش است کہ ہمودا کستے وسائل کستے محفوظ بی، تاکہ بلوچ قوم ءِ نسل کستے ایشرا مستفید بی اور ایشرا ترقی بی۔ بعض جاگہ کستے ہمے مخلوق کہ گوشی کہ ساحل و وسائل اور بلوچ اور چے، آ وڈا کستے مئے کستے وسائل لٹگی ہے۔ ہمے رنگا کستے بعض علاقہ بلوچستان اندر استے، کستے رخشان اندر کستے سنگ مرمر ہے۔ بعض پارلیمانی پارٹیز صادق سنجرانی اور ایش اے لشکر کل آ کستے دومی مخلوق ءَ بہا کننت، ارزان کراچی سرمایہ دار ایشرا کستے اونے پونے دام کستے قیمت ءَ کستے چے کناں۔ تو اے بلوچ وسائل اے، کس کستے ذاتی وسائل نہ ایں۔ اگر یک فیصلہ بی نی گند، ادا پارلیمانی پارٹیز ما یک خبر کناں سندک پروجیکٹ، سندک پروجیکٹ قدوس بزنجو، بی این پی، اے کل مشترکہ کستے، ایشرا کستے شریک بوتا۔ جی۔ اور ہمے وجہ کستے مئے ہمے ضرور بی کہ مئے، آخری ہبر ہما کناں کہ مئے آزادی پسند پارٹیانی اندر ءَ پارلیمانی پارٹیز یا کستے ہمدردی آ باید ایشرا ایکسپوز بی اور اے مردم ءَ پابند کناں یا انگا ذمہ دار است۔ است، بالکل است۔ ہمے وجہ تو ما نقصان، ایشرا، ہمے یک نقصانے کہ ہمے آزادی پسند پارٹی اندر ءَ کہ ہمو مخلوق کہ استی ہمے یک کونہ ایشرا واسطہ جوڑ کناں۔ ما ہمے گپ ءَ مدام گوشتہ سنگتاں گوں ڈسکس ہم ٹی وی ءَ وتی پوڈکاسٹ ءَ تو گوشتہ کہ انچو کہ پاکستان ءَ وتی لہتیں دہشت گرد گندے جوڑ کرتگ، طالبان کہ گڈ طالبان و بیڈ طالبان۔ نو مئے سنگتاں ہوں گڈ پارلیمنٹرین اور بیڈ پارلیمنٹرین اے وڑیں چیزے، مطلب لہتے پارلیمنٹرین حمایت کن، لہتے مخالفت، اے خیر جدائیں چیزاں۔ ادا یک ہبر ما کناں، شہید صبا دشتیاری یک جوان ہبرے گوشی، تئی راہ دگرے، مئے راہ دگرے۔ آزادی پسند راہ دگرے، ایشرا تو پارلیمانی چیا کنے؟ مروچی گند ادا منا کستے ثابت کنگی۔ نواب خیر بخش مری صاحب بوتا، ایشرا بچ بوتا پارلیمنٹ اندرا۔ خیر بالاچ بوتا، مگر بالاچ ثابت کو۔ آ پارلیمان ممبر بوتا، مگر کوہ سرا بوتا، وتی کردار سرا ثابت کو شہید بالاچ مری۔ ایشرا بچ کستے سنگت ہیربیار، ایشرا دومی براس ہستے، آ پارلیمانی سیاست ایشرا وتی چے، مگر تو کستے ثابت کن، مجموعی حوالہ ثابت کن۔ مروچی ہمے رنگ ءَ اگر بی این پی کس ہستے آ ثابت کن۔ اے نہ بی این پی کستے یک ممبر کستے آ کستے ہمود آزادی پسند کستے یک گلے، منا نام گیر نہ، آ کستے ایشرا ہوار کار کننتی۔ گڑا اے چی اے نہ؟ باید ما، مئے کستے یک ہمے بی کہ مئے اگر براس ہم بی آ یک پارلیمانی سیاست کناں، بلے ایشرا مرضی، مگر ما وتی کستے یک فیصلہ ہے کہ آزادی پسند باید ما وتی کستے راہ گندی اور وتی سنگتا کستے ہمو حسابا کستے ایشرا نزدیکی بی، اے مئے کستے بلوچ قوم واسطہ کستے یک مزن شے۔ جی، چونا یک جستے من ترا اے کناں کہ تو مطلب ذمہ داریں مردمانی تہا چی بوتگ، عہدانی تئی ذمہ داری تر گون بوتگاں۔ تئی خیال ءَ بی این ایف اصولی حوالہ ءَ کدی پرشت؟ کجام بیانیہ چی پرشت؟ ہمے دورن کہ اختر مینگل خلاف ءَ داتگ یا ہما دورن کہ بی آر پی ءَ نہ منت، اعتراض کو؟ واجہ، اے 2010 ءَ کستے کمزور بوتا۔ 2010 ءَ ادا یک آتکا، یعنی شہید غلام احمد رند ءَ کستے پسند ناپسند بنیاد ءَ۔ ہاں۔ اصل مسئلہ بی این ایف اے بوتا کہ بلوچ وطن موومنٹ اور کستے بلوچ رائٹس کونسل، اے کستے بی این ایف حصہ بوتا۔ گڑا کستے بی این ایم اور بشمول بی ایس او، اے کستے منی خیال ہمے گوشتا کہ بابا اے شرا کستے منا اے ڈسپلن کستے وائلیشن کتا، خلاف ورزی کتا۔ گڑا منا جوان گیرے آ ٹائم کستے یک سنگت ہستے گارے، ایشرا منی گپ بوتا، نی مناسب نہ کہ ایشرا ما نام گری۔ گڑا آئی سرا مئی یک گھنٹہ ہبر بوتا کہ کلات ءَ یک میٹنگ بوتا، گڑا آئی منا دعوت داتا کہ تو بیا بی این ایف کستے میٹنگ ءَ۔ ما گوشتا کہ بھائی غلام احمد شہید کہ حیات بوتا، شش ممبر ما بوتا، شش ممبر کستے یا مرکزی حیثیت داشتا، یعنی کل برابر۔ ایشر اندر اے نہ بوتا کہ کم کسان پارٹی گڑا ایشرا کستے کشے، ٹھیک ہے، فرنٹ ہستے مگر ایشرا عہدہ مدے یا کہ ذمہ داری مدے۔ شہید غلام احمد کل ءَ کستے، آ دور ءَ کستے، ما کل کستے، اگر دو آرگنائزر، ڈپٹی آرگنائزر، چار مردم کستے، آ کستے مرکزی کستے کونسلر بوتا یا مرکزی ممبر بوتا، میٹنگانی اندر ءَ کستے آتکا۔ گڑا آئی رند ءَ کستے، شہید غلام احمد رند ءَ کستے، اے رواج کستے آتکا کہ بھائی کس اے کسانے، اے مزنے، ایشرا ضرورت نہ، اے کستے اے رنگ ءَ۔ گڑا گند بلوچ بار ایسوسیشن 2010 اندر ءَ کستے سئے پارٹی ءَ گوشتگ کہ بابا اگر بلوچ رائٹس کونسل، بلوچ وطن موومنٹ استے تو من ہم استے، مئے تنظیم ہم استے، اگر نیستے تو برداشت نہ کنے، گڑا کستے تئی رضا ہے۔ گڑا اے کستے باز بحث بوتا، گوشتا کہ تو بیائے، مگر مئے کستے ما سنگت پیش لوٹائینتا اور ہمیں گوشتا کہ بھائی اے سچویشن ہے۔ گڑا سنگتانی رضا سر ہمیں فیصلہ بوتا کہ اگر بی این ایف اے دو پارٹی ءَ ایکسپٹ کنا، گڑا ما ہواری ءَ کار کنا، اگر اے نہ کنا، گڑا من ہم کستے جدا ہے۔ گڑا 2010 سر ءَ کستے ما چے بوتا، منی خیال جون یا جولائی بوتا۔ جی۔ اے دوران ءَ گڑا انیگیں بازیں پارٹیانی تہا پروشگ ءِ وجہ یا کہ اختلافاتانی وجہ، آیانی گپ ہمیش کہ مطلب مئے عسکری تنظیم بوتگاں، آیاں ہوں انٹرفیئر کرتا۔ تو آیا بی این ایف و چوناہا سیاسی پارٹی بوتا، آزادی واسطہ تحریک چلائینگ بوتا؟ اے گپ راستے کہ کوہ مردماں ہوں، مطلب، ادا انٹرفیئر کرتا گوں اے سیاسی پارٹیانی تہا کہ پسند و ناپسند یا اے وڑ بکنے، آ وڑ مکنے؟ واجہ گند، تاریخی یک حقیقتے۔ کوہ مخلوق کستے شروع ءَ جوان بوتا، انڈرسٹینڈنگ کلانی سرا سیاسی پارٹی ءَ، مگر رند ءَ انٹرفیئر بوتا۔ رند ءَ کستے انٹرفیئر، ہر کس وتی کستے کوشش کو، انٹرفیئر کو۔ مگر ادا یک حقیقت ہمیش انت کہ ہر کس یک کسانیں مزنیں ثبوت استے، مگر یک کستے نواب خیر بخش مری اور کستے آ ٹائم بالاچ خان مری بوتا، عام کوشش کتا کہ کل یک جائی کننت، انڈرسٹینڈنگ کننت، ایشرا یک جوانیں رول بوتا۔ سنگت ہیربیار مری، باقی کستے کل وتی کوشش کو، ہر جاگہ کستے وتی دست جتا، نی ہم ہستے۔ گند، ادا ما حقیقت کنا، ادا کسے، ما ادا یک ہبر کنا کہ اے بلوچ سیاست اے، ادا کستے ہر کس ءَ کستے حق ہستے کہ آ ہبر کنا۔ چاہے کوہ والی بی، کوہ اگر ایشرا تپنگ دست ءَ، جی۔ گڑا کستے اگر خالی دست ءَ مئے وڑ یک ادنائیں مردم خالی دست ءَ ایشرا اختیار ءَ کہ ایشرا سوال کننت، آ صحیح کننت، غلط کننت، ایشرا است۔ اگر آ مخلوق ءَ جنی ناجائز، ایشرا کستے مخلوق ءَ وتی تنگ کنا، اے کستے ضرور ما ہبر کنا اور مئے بلوچ نی اے ٹائم فرض ہے، کس جوانی ءَ کنا، ایشرا ایکسپٹ کنا اور اگر کس غلط کنا، چاہے آ کستے کوہ مخلوق بی، آ کستے کوچہ مخلوق بی، منا کستے وتی آواز ءَ کستے چست کنا اور جوانی خرابی ءَ باید ما گوشی۔ جی۔ جی، ہمے دور نہ کہ شما بی این ایف ءِ تہا ات، سرفیس ءَ ات، مطلب، اے ٹیم بس سرگرمی ہوں ہستا، ہر علاقانی تہ بوگ ءَ اتاں۔ پد چوناہا ایش انت کہ ما دیست کہ یک انچیں دورے یک بلوچستان ءِ تہا ات کہ اے بلوچستان ءِ، مطلب، ڈپٹی کمشنر ہوں پاکستان ءِ جھنڈا جت کرت نہ کو اور یک منظم شکلے ہوں آتاں، یک دور نے ٹرسٹ گوں بو بلوچ ءَ گوں۔ پدا ہمے دور نہ کہ شما سیاست کنگ ءَ ات، ہمے چوش سرگرم ات، ہمے دوران ءَ گڑا جان سلوکی ہوں چست کنگ بو۔ گڑا اے دوران ءَ بی این ایف و سرفیس ءَ بوتا، گڑا بی این ایف ءَ اے چے کنٹریبیوشن بوتگ اتاں، ادا اے بارے کمو گپ کن باریں؟ جی، بی این ایف آ ٹائم کستے شہید غلام محمد حیات بوتا، گڑا کستے کراچی ءَ کستے نواب صاحب کل ءَ لوٹائینتا، گڑا ہمے جان سلوکی حوالہ کستے گوشتا کہ ہر پارٹی کستے وتی کوشش ءَ کن کہ ایشرا کستے بازیاب کن، ہمے مرد ءَ کستے۔ اور اقوام متحدہ ءِ ٹیم ہم آتکا، گڑا گند آ ٹائم یک انڈرسٹینڈنگ بوتا۔ بی این ایف، مئے کوہ مخلوق کستے آ اور کستے اودا کستے ڈن ءَ نندوک واجہ ہیربیار، اے دومی مخلوق کل ءَ یک انڈرسٹینڈنگ بوتا۔ کل کستے شے ءَ راضی بوتا کہ آؤ بھائی کل کوشش کنا اے بابت ءَ کستے اے کستے جان سلوکی ءَ کستے بازیاب کنا۔ گڑا ادا منا جوان گیرے اقوام متحدہ ءِ ٹیم آتکا، ہمودا امریکن یک ایمبیسی ہم آئی گون بو، گڑا من، غلام محمد شہید اور دگہ باز سنگت بوتا، نی مناسب نہ ایشرا ما نام زوری۔ گڑا ہمودا وطن ءَ۔ گڑا نواب صاحب کستے ایشرا کستے یک میٹنگ ءَ ہمے ہبر ءَ کو، حالانکہ نواب صاحب انگلش باز جوان انگلش ءَ، مگر انگلش ہبر ایشرا ہمو مخلوق سرا ہبر کو، گڑا منا گوشت کہ تو کستے براہوئی ہبر کن، غلام محمد شہید ءَ گوشت کہ تو بلوچی ہبر کن۔ اے لشکر کستے کہ نواب صاحب ءَ گو؟ آؤ، آؤ، نواب صاحب گوشتا۔ اچھا۔ کہ عبداللہ کستے یک امریکن ایمبیسی اندر کار کتا، اگر کس زانی۔ آؤ، اے بلوچی ہم زانتا اور براہوئی ہم زانتا۔ گڑا ما ہبر کتا براہوئی ءَ، آ ٹائم ما بلوچی نہ زانتا۔ گڑا ما براہوئی ءَ ہبر کتا، گڑا آ کستے براہوئی ءَ جواب داتا۔ ہمے رنگا شہید غلام محمد بلوچ کستے بلوچی ءَ ہبر کو، گڑا کستے چے۔ گڑا ما کل سنگت کمے چے بوتا، پچے۔ گڑا نواب صاحب گند، اے باز دور اندیش مردم بوتا۔ گوشی دنیا ءَ معلوم بی بلوچ ہم یک قومے، ایشرا اے یک تاریخ اے، کلچر اے، ایشرا کستے زبان استے۔ باید مخلوق ءَ دومی کستے مخلوق ءَ کستے معلوم بی۔ گڑا گند ادا آئی رند ءَ کستے گڑا گند یک کمیٹی جوڑ بوتا۔ کستے سنگت ہیربیار سرکردگی ءَ آ اعلان کو، آئی کمیٹی اندر جان سلوکی کستے بازیابی کمیٹی یک جوڑ بوتا، آئی اندر انجمن مری اتحاد و اے ہمے بی این ایف کستے کل سنگت، شہید غلام محمد بلوچ، ذاکر مجید، من، قادر بلوچ، میر قادر بلوچ، اور کستے ہمے رنگا کستے آ ٹائم منی خیال جمال نام یک بوتا، انجمن مری اتحاد آ بوتا۔ گڑا اے کل کستے یک کوشش کو، سلسلہ یک شروع کو کہ بابا جان سلوکی کستے چے بی۔ گڑا گند، کستے آئی رندا بازیاب بوتا، ہمے کلانی کوشش سرا ہمے کستے، گڑا کستے ایک کمیٹی کستے سنگت ہیربیار مری کستے ٹائتا اور کل اعتماد زورتا اور ایک کمیٹی جوڑ کتا۔ جی، ایڈوکیٹ صاحب، گوشتا تر یک جستے کنا کہ ما شما پیسر گوشگا تے کہ بی این ایف ءَ وت سلیکٹ کرتا، درہائنا وت نامینیٹ کرتا کہ واجہ ہیربیار صاحب ءَ را کہ ڈنی نمائندگانی، ڈنی حوالے چہ نمائندگی بکن بلوچ اور بلوچستان ءَ گا اور بلوچستان خاص کر آجوئی حوالے ما بش گپا اتاں۔ بلے پدا ہمے دمانگا ہیربیار مری وت ارسٹ بو، ارسٹ بنیاد آئی پرسنل نہ اتاں، ارسٹ بنیاد ہم شما درا زانے کہ چی بنیاد سر ارسٹ کنگ بوتگا۔ گڑا اے دوران بی این ایف ءَ یکے شما چے ایکشن چے زرتگا؟ اے دوران شما چے؟ جی ہاں، اے کستے 2007 ءَ کہ گندے ہمے دورانیا کہ سنگت ہیربیار گرفتار بوتا، سنگت فیض اور گڑا اے دورانیا کستے منا جوان گیرے شہید غلام محمد بلوچ کستے یک میٹنگ لوٹائینتا، گوشتا کہ بابا، مئے چے ہم کوشش بی، گڑا کستے ما کستے وتی کستے چے یا کستے نشان دے دنیا کستے چے۔ گڑا یک ہفتہ پروگرام کو، بی بی سی ادا ریکارڈ آستے، یک ہفتہ پروگرام مختلف چے داتا، آئی اندر کستے کراچی قونصلیٹ دیما مظاہرہ ہم بوتا، او کستے پہیہ جام ہم بوتا، مختلف جاگہ کستے مظاہرہ ہم بوتا، مختلف شہرانی اندر ہمیں کستے واجہ ہیربیار کستے بازیابی واسطہ، کستے شرب، کستے خلاصی واسطہ کہ ہمودا کستے یو کے ءَ کستے گرفتار بوتا۔ گڑا آ گند یک دوراندیش مردم بوتا، غلام محمد شہید، ایشرا احساس بوتا کہ مئے مخلوق کستے چکرس کستے اہمیت داری، مئے واسطہ کل کستے چے اہمیت داری یا کستے سنگت ہیربیار مری یا سنگت براہمدغ کستے بگٹی یا کستے ڈاکٹر اللہ نظر یا کستے دومی مئے کستے چے، مگر اے استے اگر کس غلط کنا گڑا ما ایشرا ضرور غلط گوشی۔ اے استے ما مروچی ایشرا گند، ادا پروگرام ختم ءَ پیش ما یک گپ ضرور کنا، ہر بلوچ تاکہ آ توپک سرا اے، آ کستے خالی دست اے، اقتدار بی، طاقت بی، آ کستے خالی دست پیداک اے۔ توفک والا ضرور وتی چیا کننت۔ اگر توفک والا گوشی کہ ما پیداک اے اور ما کستے قربانی دعوی یا چے نہ، اے وتی ضمیر مطابق وتی مادر وطن کے واسطہ کستے اے وتی راہ کستے وت کستے چوائس کتا۔ یا یک کستے سیاسی مردم اے، آزادی پسند مردم اے، آ وتی راہ کستے وت کستے چوائس کتا۔ مگر اے اختیار کستے اے عوام ءَ ملی، بلوچ قوم ایشرا فیصلہ کنا۔ اے کستے ادا ما یک شے واضح کنا کہ گڑا توپک والا کستے یک سسٹم اندر بی، آ کستے خالی دست اندر بی۔ اے نہ اے توپک والا گوشی کہ ما کستے بس ما طاقت اے، ما ہر کس کستے چے، گڑا اے کستے منا نقصان دے، و مئے حال کستے ہمیں افریقن کنٹریز کہ بوتا ہمیں حالت بی، او کستے یک زمانہ افغان مجاہدین حالت بوتا، ہر کس کستے وتی چین، ہر کس کستے وتی علاقہ۔ گڑا باید ما شعوری طورا اے تسلیم کنا کہ ما اے خدمت کنا بلوچ قوم واسطہ کنا۔ اے کستے منی ذاتی چے نہ، یا کسے خالی دستے یا کستے توپک زورا چے کنا، وتی قوم واسطہ خدمت کنا۔ گڑا کستے اختیار یا کستے پاور گڑا خالی دست، کستے دست پیداک اے، آ توفک والی دست نہ پیداک اے، آ توفک والا ضرور وتی خدمت کنا، وتی قوم واسطہ، وتی ملک واسطہ عام یک ڈسپلن سسٹم اندر کنا۔ اے باید اے مئے ذہن نبی، ادا یک گند یک رواج کستے پروموٹ بیا گئے کہ بابا اے قربانی داگا، اے قربانی کل داگا۔ تو مروچی نندوکے، یک چار ہبر کنے بلوچ قوم واسطہ، اے ہم یک قربانی۔ یک مردم کستے مئے ترا کستے نالائک، آ کس یک آب گلاس دے، آ ہم یک کستے کسان یک ایکشن اے۔ کس کستے راہ نشان دے، کس کستے یک شپ واسطہ کستے چار مردم کستے چے کننتے، کس کستے رازداری کننتے۔ کس کستے قوم نقصان نہ دنتے۔ اے کل کستے سپاہی اے مئے واسطہ۔ اے کل کستے جہد ءَ ہوار اے۔ ہاں، یک خالی شے فرق بی کہ کس کہ قوم ءَ نقصان دے یا کستے وتی مخلوق ءِ واسطہ کستے یا مخبری کنا یا کستے چی، ایشرا نشاندہی ضرور بی۔ آ ہم مگر فیئر بی۔ وتی مرضی ءَ نہ کہ وتی یک ذاتی کستے چے جیڑے گڑا کستے ایشرا ما جنیں اور گوشی کہ بھائی اے کستے فلانا خان بوتا اور کستے اے رنگا نہ۔ ہر شے بی انصاف اندر بی اور کستے ہر شے بی کستے وضاحت سرا بی، کستے کردار سرا بی۔ اے نہ کہ ذاتی میں کستے پسند ناپسند اور کستے ذاتی چے یا کستے خواہشات بنا ما وتی قوم مردم نقصان دے۔ اے باید مئے اندر اے شے باید ختم بی۔ منتوار واجہ، وہد بی ہم دال شما یک بر پدا لک لک منت۔ سلامتی ہیں۔ سلامت بے، تئی منتوار کہ موقع داتا پروگرام ہے۔ سلامتی ہیں، منتوار۔ جی منی مہربانی چاروکاں، شما اشکنگا ات، شما بی این ایف سرا گپ کنگا اتاں۔ انچوش کہ وتی پروگرام ءِ مراگش ءِ بندات ءَ گوشتگ ات کہ مئے مول و مراد ہما الائنس کہ بوتگ اتاں بلوچستان ءِ تہا، ہما بلوچ کہ آ پارلیمنٹ، انچوش کہ من گوشت کہ آ پارلیمنٹیرین آں یا کہ آزادی پسند آں، بلوچستان ءِ تہا چنچو الائنس جوڑ بوتا، پارلیمنٹیرینانی وتی الائنس بوتگاں کہ آ سیٹانی ایڈجسٹمنٹ بوتگاں یا کہ پارٹیانی وتی الیکشن مہمان تک الائنس بوتگاں یا کہ دگہ سنگل پارٹیانی جوڑ کنگ ءِ اعلان بوتا پدا آ نہ بوتگاں۔ ایشی ءَ چہ ابید بلوچستان ءِ آزادی پسندانی تہا بی این ایف ءِ وڑیں جوڑ بوتگاں، براس وڑیں پارٹی جوڑ بوتگ، انچوش کہ آزادی پسندانی تہا بی این ایف ءِ وڑیں الائنس جوڑ بوتگاں یا کہ تو براس ءِ وڑیں الائنس جوڑ بوتگاں، پدا اے دیرپا نہ بوتگاں، دیر نہ گوستہ کہ ہمیش الائنس یا ہمے اتحاد کہ آزادی پسندانی بوتگاں یا کہ سرفیس ءِ پارٹیانی بوتگاں، ایشاں دیر نہ جتا کہ اے پدا پرشتگاں، ہما پارٹیاں پدا وتی راہانی سرا شتگاں۔ نوں مئے مقصد ایش انت کہ ہمے انتشاراتانی وجہ چی انت؟ پرچہ بلوچانی انضمام یا کہ بلوچانی الائنس چہ 2، 3، 4 سال ءَ چہ گیشتر نہ رونت انت؟ ہما انتشار کہ چہ 60 ءِ زمانگ ءَ چہ بگر بلوچانی تہا دور دیگ بوتگاں، آ مروچی تک سفر کناناں گوں راج ءَ گوناں گوں، ہما انتشاراتانی جند کیا اتک کشتگاں، ہمے ڈائگنوز کنگی آں۔ گڑا مئے یکوئی ءِ یا یکجاہ بوگ ءِ یا کہ اتحاد ءِ تپاکی ءِ راہ گڑا بوت کنت کہ در گیجگ بہ بیت انت۔ گوں ہمے دانک ءَ دیوان ءِ وہد پس آسر بیت ءُ دیم ءِ مراگش ءَ زندمان وش با۔